رمضان تیاری چطور بیتیں برات و عزیزاں؟ باز چیزا چے۔ سجینا چہ پیسر ما فرمائیں کہ دعایا چے تیاری بیتیں۔ چطور دعایا چے تیار بیتیں؟ اثر توکا اتکا کہ سلف صالحاں، اللہ آیان سر رحمت بکاں، 6 ماہ آیان دعا لوٹتا کہ آ رمضانا ہست و سلامت بباں۔ و رمضانا رند دگہ 6 ماہ آیان دعا لوٹتا کہ اللہ رب العزت آیان کرا اے ماہا قبول بکاں، اے ماہ عبادتا قبول بکاں۔ و دعا یک عبادتے برات و عزیزاں۔ انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، الدعاء هو العبادة۔ و یک ضعیفیں سندی گوما روایت بیتا کہ رسول صلی اللہ علیہ وسلم دعا لوٹتا، اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، کہ اللہ رب العزت مئے واسطہ رجب و شعبان برکت ما بکاں و مارا رمضانا ہست و سلامت بکاں۔ اے دعا بارہ ایں برات و عزیزاں۔ یحیی بن کثیر روایت کتا ہوں کہ یک دعائے بیتا سلفاں، اللہ آیان سر رحمت بکاں، اے دعا لوٹتگے کہ اللهم سلمني إلى رمضان، کہ منا رمضان حوالہ بکاں، وسلم لنا رمضان، رمضان مئے حوالہ بکاں، وتسلمه منا متقبلا، کہ رمضانا بزیر مارا چے قبولے حالتا، کہ اشی ہرچ نیکیں کارے بی قبول بکنے، ہرچ نیکیں کار مارا رمضانا کتا، اے چی عبادتا اللہ رب العزت قبول بکنتے۔